لو معتي كم تتروا لهم حاد سلام اسمه دك أسيو بزمن أو أسرار حقيقي حزلهم مسئلة له أزبط هذه أبي كباب يو كارت على ودو ما بقى واقعه كندي كم زبحلو إسكام مجرشة مسايك تصنعوا بتحدنا حتى سلام كراتنا فتواتنا نجانا بيتسب همين يوم دك عبيت واي نحن لهم أنا سلامية نسخاتهم لما سلام كتخونوا إن تمنوا كم تقول لجزء لولو لذا channel زي حد سسخونهم شير لايك سبسكرايب مقبر بيتسوونه بيتسويزخونهم لما لايك شير نقولهم كتاعتو بتحتنا حتت مكنياتو أنا للوك أصل بوتاس لنا مسار حسل زخونه لواقاتهم لك بس إحدى ما نسخاتهم تأخذ تقولوا التحجزنا مالتو لايك نقولهم شير نقولهم قدن لا يوتيوب اللي خونا شير لجبر لا ماسنجر يكون لا محست يكونون لا فيسبوك يكون شور جور يكون مالتو مكنياتو زبوتازي تدرج على لك شوت مالتو سلزي ناخد لا ودينا زبوتازي أبي بزبل أو عد ودهم خوينو حواس زبها العديد دعمنا أرجعويو كم تتروا لهم اسكوشت يوم أرينا لو بعد جزا مالتو خذي مس إنه زحبريتا سلزي زبوتازي اسكا كم تتروا لهم حاد سلام مسمدك أسيو إن جنا دم براند اللويو بتعمي يدس ليل كارتها اللو ده بزبل ياو كارتا أتي جنا يوم لا كتما أتوي سلزي حواس السلز هنا كلاي نقدر دمو ماي مبرهتي اللويو ماي مبرهتي اللوي سلزي نبارد حستيو كل التميت كاريو سلازي ما بقى سواقه هندي يورولو انت خوينهم خوي شطولو مالتي حدش جازا حمزي ترى خيل تسبسي حتى يلبزح تعم خوينهم شوطولو شجر دينيو خوينو جازا مخنات سي احواتي ازي اكنغركم مالتو صقي مكاله جازا تشواطيو مخناتو بزح ነገር አሎ ለይقاري أنا جزا النبرسي ولا ده خمزي كون أنا جزا كفي لك بالعسي خمزي كون ويدوم جزا شيء تخلق كغير كخل يلا خالي بوتام بارزو أب حد زول أكون أنت تصحفني حدش جزا سي اللي متعيل شو وطلو أنت هاي سل لقات ويشجر أنت بقى هامو أو سي هامو زبل سي أبرز ناس اللي حضرنا أنا هامو نقولنا سلزي حد نقرأكم جزا لشوت حد قدامي نجر بس أجمع لي شوت يجزا مخناته كل للو مالت جزا كفل بري أخواني سلازي بس أجمله يشوت يجزع كلاي نقدر دمو أنا سي خزي أجات أمي بتلي أفسدت زلنا خرت سلسته عمتات بوتاس إنا ليه ربح نجزمه ليه ربح مالتيو على مشين نادي بوتاهون خزولو شيء تخا لو حد تقلل ولا لك تجزت خنيخة سلازي بزحات حواتي حتى سلت حتوني إياه ياو قدم خزي أبزي بزوح بوتاتات أو عينا لما مسئني رسي لم تأيو كارتالي ولو خونديو كم زيديو سلا حد نقدر للو خونديو إلهم بزحات حاتيتهم نيرهم بوش تتعاري مالتيو سلازي عبرها بلا سلال نقرأكم إياه ياو دك أسبات نشطنا له نعيرنا له بس أجمع ديو ويس خلي نقر شيء نقيرو نخلينا ما كم عم نيسب رئيس ويدم عم نيسب لبس كندينا هم تفلتوا نقر بعضهم أفتو هو تخمس بعضهم تفلتوا سلازي زبوتا زي خان أنا سر بلا نقرأكم لهم من ما ترى أريولي سلازي قلت ميت كاريو عندنا دما خلتميت كارو خوينو جزا سرو حامل ولا جزا تصرح ويو حدا سلا مسمدق قسيو ياوريهم ويهم مش تقبلوا فنلو ايو عندنا دما حامل ولا جزا قلم تقلم ايو اتدقوا وزيرهم ويهم بليكوتون تصرح ويو نايمن كبيا مالتو نايمن كبيا معصخه አለው ወዶ እንተልኩምኒ ናይመን ከበያ ማጽኦ አይተጎሪ ምክንያቱ ናይበር ማለቱ ይምበይ ናይ ገዛ ማሪኹም ወይኹም ከገዛ ገዛል ተማል ሁሉ ነገሩ ቦለፎን ተገር ወይ ውሽጥ ገዛ ተቃረዩ በዓል ናይ ገዛ አሪና ማለቱ በጣም ደስ ሊበል ስለዚህ ከየምልጦርኩም እንደገና ደግሞ ነገርኩም የማይ መብራት ተለው እዩ ናይ ቀደም ነባር ፍስተ እዩ ቅልተ ሜት ካር እዩ ካላይ ነገር ደግሞ ናይ ነባር ፍስተ ናይ ቀደም ስለዝሆነ ምን ምልጠራጠር ነገር ይውሊ አብደለኩም ወገዶም ተፈራሮም ትخوليهم ምክንያቱ አንሕና እንድሕር አክኒ ሃምት ገርና ክን ናጽር ካርታ ለሎ ትሆንለ ካርታ አሎ ነባር ፍስተ ትሆንለ ነባር ፍስተ ሰው አካር ትሆንለ ሰው አካሪ ናይ ሞን አስዑድለ ትሆንለ ምክንያቱ አንጽር ቢልካ አካትናገር አው ሲል ሆነ ነገር ክትሐውሰሉ አይትኸሊ ስለዚህ አን ሐፍትኩሙን አንጽር ቢለ ነገርኩም ለሁም አባአድ ወዶም ሆይኑ ሐዋጽ ዝባር አዲ እንደገና ደማዳውና አረጋው ክልተ ሚት ካሪ ማይ መብራት ይዘሎ ሓደ ሰላም ምስ መደቀሲ የለኩም ለሁም ሪኡኩም ወይኩም ተስፋ ይገበር ስለዚህ ታይኩልኩም ደሊያ ከይተምልጠሩም መበገስ ዋጋ ፈስካው ህንዴ ውልወሎ እንተይኩምኒ መበገስ ዋጋ بتاعم يحرف بتشاجين علىكم رزق الشسو مالتيو سلازي ما بقى سواقا خلت جزال حزة من كويل تحسره ولا قم عطلي ولو كنت نايبري حدا نتو شو ما تقولوا مالتيو حدا نتو شو ما تخ ناس أبوت أنا برحستو كجزينا حدا نتو شو ما تسي ناتشت أنيرو خزخة حدا جزا مسمرك أسيسه حدا نتو شو ما تسي يهون يحواتي يهوني ده حرق زيكين 4 نتو هي بخون أي ترخباي سلازي تأكلكم دليل بعيدا مسياتكم نأذا جزا أورور الخونات
ስለዚህ ተኣኮሎም ክንደልየ ከይተምልጠልኩም እዚ ምንም ኣጠራጣር ልበሃል የለኝ ገዛ ተሰሪሕዎ ልባዓልቶም ኢሎም እዮም ሰሪሖምዎ ነይሮም ስለዚህ ያው ሃምዝ ቅድም ኢለልወልኩም ስለዝኾነ እዚ ቦታ እዚ ሸይጦም ኣብ ካልእ ድዮም ክቕይርዎ ዋላስ ዝኾነ ነገር ፀገም ስለለጋጠሞም ድዩ ክሸጥዎ ደልዮም ንዓሎም እስይህልዮም ብደንቢ ገይርኩም ቁፅሪ ስልኪ ክሓድግልኩም እየ ኣነ በተለይ እንታይ ይልሕረቀ ንመስልኩም ለይመስልዎ መስልኻ ገዛ ኣስሪሕኻ እንደገና በቃ ገዛ ምስራሕ ቀሊል ከይመስለኩም ኣሕዋተይ ብጣዕሚ ይከቢድ በተለይ ቅድም ኢልኻ ኣብ ብሊኮት ይኹን ኣብ ሓሸዋ ይኹን ኣብ ፀፅሪ ይኹን ልውዓሉ ኣብ ሓሸዋ ሓደ 15000 እስካብ 16000 ነይሩ ከዚ ግን ለሓንቲ ኔትሮ ሓሸዋ እንደ ይኹን 50000 ይኹን ስለዚ እዚ ሂብካ ናራገፍካ እስካብ 1.8 በቃ ውዳቕ እዩ ማለት እዩ ብጣዕሚ ይሕሰር ዋጋ ሓመይል በለ ገዛ ከዓ ተሰርሕዎ እናሃለይሲ ብጣዕሚ እዩ ቆንጆ ቦታ እሞ ከዓ 200 ካሪ ክንደይ ገዛ ሓምለ ስራሕ ከዚ ረኺሱ ይምይ ኣቦይኖም ኮነ ይርካሽ ይሸጥዎ ኣለዉ ሕዚ በዓሎም ይርኪሱ ኣብዚ ዓይና ልምብሃል ብጣዕሚ ይረኺሱ ዘሎ እስካብ ቦታ ስሩሕ እስካብ 2 ነጥቢ እስካብ 1.8 እዩ ንስሩሕ ቦታ ሓደ ሳላል ሓዘ ማለት እዩ ስለዚ ታይኮለኩም ደልየ ከዚ ስለረኸሰ ድሕር ግዜ እዚ ገዛ እዚ እስካብ 4 እስካብ 5 ሓምለ ግን ርግፀኛ እየ እና ተይኻበረይ ጉዝኡ 1.8 ማለት ብጣዕሚ እዚ ቦታ እሲ ዘን ሓደ ሳላ ምስ መደቀስ ኢኸ ክንደይልኩም መስርሑ እስትትግምትዎ ክንደይልኩም ማለት እዩ ስለዚ እቲ 200 ካር ሞዳሓነ ወይ ስናሕ 200 ካር ልውዓልሲ እስካብ 7 ገዛ ለስርሑ እዩ ተደልይኩም ገዛኩም ፀቕፀቕ ኣቢልኩም ትሰርሕዎ ትኽእሉ ኢኹም እና ብጣዕሚ ይገፊሕ 200 ካሪ እስካብ 7 ገዛ ኣፅበፅበ ቢልካ እስካብ 7 ገዛ ይሰርሑ ንሽተን ኣግፍሕ ትኾይንካ ግን እስካብ 6 ገዛ ስለለስርሕ ከይተ ኣምልጦልኩም 1.8 ብጣዕሚ ቆንጆ ክርክርታ ኣለዎ ተከራኸሩኹም እንድሕር ክርክር ለይውል ድማ ስልኩም ሰተትልኩም እታ እዩ ዝሕሸኩም ማህሊትየ ምክንያቱ ኣነ ፅረ ቢል ሓበሬታ ስለለምፀልኩም የላኣኻቱም ሕዋተይ ሃምዚ ጎሩ ለኩም ለኩም በይ እስኮ ንዓልኩም ልበት ተሓሳስብ ኣለኩም ክትገዝዱኩም እንታይ ይሕሸኩም ነፃ ቦታ ዲሉ ይሕሸኩም ዋላስ ስሩሕ ቦታ ዲሉ ዋፀኩም ኣብዚ ሕዚ ሰዓት ካብ ፕሮሰስ ለለዎ ገዛ ከሰርሕየ ሓሸዋ ከራግፍየ በተለይ ኣስደት ለሎ ሰብሲ ከምዚ ደጎርናይ ናይ ልብኻ ኣይትረኾይ ይቅር ገዛ ክትስርሕ ከምዚ ዓይነት ጎወር ለልካ መልእኽቲ ክትተሓላለፉ ካሲ ጽባሕ ድሕር ጽባሕ ከምኡታት ንስኻ ሰልቺካ ኢኻ ትሓድግ ስልክ ብየመና ስልክ ምድዋል ሰልቺካ ሱቕ ትብል ማለት እዩ ስለዚ ኣስደት ዘለኹም ከይተምልጥልኹም ማለት እዩ ቁፅሪ ስልኪ ኣብ ታሕቲ ክሓድገለኩም እየ ካብ ናስ ኳል ዝበለፀ ሓበሬታ ካብ በዓል ገዛኢኹም ትረኽቡ ይብለኩም እዩ ኩሉ ግዜ ማለት እዩ ስለዚ ተመችኩም ትኾነ ለኣይ ሓፍትኩም ኣተዋውዕኒ ሼር ላይክ እናገበርኩም ኣተዋውዕኒ ማለት እዩ ናይ ሎማዓንቲ ስሩሕ ገዛ እዚኣ ትመስል ነይራ ኣሕዋተይ ተመቻትኩም ትኾነ ተስፋ ይገብር በኻልእ ቪድዮ እስካዕ ካልመፅእ ባይ ሰናይ ምሸት